ائين ناهي ته اڄ اسان لاپرواهيء ۾ الائي ڇا ڇا ڪري رهيا آهيون. ڪنهن سان ظلم زيادتي ڪئي، ڪنهن جي زمين غلط بيانيء سان هڙپ ڪري ورتي، ڪنهن جي مال ملڪيت جائداد آهي، ڪوڙ هڻي ڪري ڪا دل ۾ ٻي ڳالهه آ ظاهري زبان تي قسم قرآن کڻي ڪري اها پنهنجي حصي ۾ ڪري ورتي. پر ياد رکو نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جن فرمائيندا هيا ته اڄ جيڪڏهن توهان هڪڙي گرانٺ به ناحق جي زمين جيڪڏهن پنهنجي حصي ۾ آندي آ ته توهان قيامت جي ڏينهن هيٺ ست زمينون اهي گرانٺون اهي ڪلهن تي کڻي ڪري رب ڪريم جي بارگاهه ۾ پيش ٿيندؤ. ست زمينون هيٺ تائين اهي ڪلهن تي کڻي ويندو اها صرف هڪڙي گرانٺ ڪانهي ڪا. نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جن فرمائيندا هيا ته مان توهان جي ڳالهين تي فيصلو ڪندس جيڪڏهن ڪير ڳالهه ۾ ناحق طريقي تي به کڻي ويو ته مان ان کي ڏئي ڇڏيندس پر ياد رکو اڄ رسول الله صلي الله عليه واٰله وسلم پنهنجي علم سان فيصلو ڪري سڀاڻي امت فيصلو ڪيئن ڪندي؟ نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جن جيڪڏهن اڄ هر ڪنهن جي دلين جي رازن جا واقف آهن ۽ نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جن پنهنجي علم سان فيصلو ڪن ته سڀاڻي رهندي دنيا تائين امت جا فيصلي ڪندڙ اهي ڪيئن فيصلو ڪندا؟ تنهن جي ڪري فيصلو صرف ڳالهين تي ئي ٿيندو. ڀلي ڪير ناحق طريقي سان قسم کڻي ڪري ڪنهن جي ناحق طريقي سان ملڪيت ڦٻائي وڃي ٿو، شريعت ان کي ڏئي ڇڏيندي. پر پاڻ ڪريمن فرمايو ته اها هڪڙي گرانٺ به جيڪڏهن ڪير کڻي ٿو ته اها ڪا سولي نه سمجهي. قيامت جي ڏينهن ست زمينون هيٺ تائين اهي ڪلهي تي کڻي ڪري رب ڪريم جي بارگاهه ۾ پيش ٿيندو.